السلام علیکم و رحمت الله و برکاته. دوستان عزیز و مهربان، خوش آمدید همه کسا به کانال اولوی ما. دوستان عزیز و مهربان، ما تصمیم گرفتیم که دیگه هر روزه یه ویدیو کنیم. این قط فریزه الیف طرف تستیم میریم، الیف میگیریم میاییم. هفته که دیگه پگاده به حد خوب یا 3 روز پیش با کورتکا میبرونه اناکو توی فوتبولکا رفته استیم. الیف میگیریم میبرویم. هوایم آخران درسش فیزیکولتوره گفته بودم، ولی واسه همون فیزیکولتور رو میپوشد. هوای کتی ببروه بعد подожди все بعد میخزیم میویم. اینم خیلی سبزگاه ده آخر چقدر خوش رو هم بجاشته. الیف گرفتم. یا یادش برامده که باید هم فیزیکولتوری فرمش کتی بیوه. همین فرم مکتبش گشته پوشیده. اینا رفته استیم که است خونه گرم یکی به حد. زنها و دخترای عزیز و مهربان، همه شما را به کار دعوت میکنیم. البته که در کمپانی فابرلیک بهترین کار برای زنهای خانشین و بهترین تحفه ها برای شما و اکسیای کلان رفته ایستاده است. اگر خواهید که شما کار کردن میتوانید در بالای اکران بوده این نامه را نویسید. حتما که ما شما را به کار قبول میکنیم. آموزانیدن به پول، تحفه هاش به پول، مرحمت، دیر نکنید. اکسیای کلان رفته ایستاده است. شما میتوانید هم کار را شروع کرده صاحب تحفه گردید، هم میتوانید محصولات را با نرخ‌های دسترس خریداری نموده بیزنس خود را آغاز کنید. اکو розпаковка чекмону мебинем. мо ҳар рӯзе ай магазин я бор магазин мерем, продуктаро мегирам. ина меро гудоко мегирем гуфтан завтрак кати маршмелло. иқа нагиред гуфтам хай гирифтан. ҳар рӯзе чӣ хеле ки я влоги пештам гуфта будам, я семечка мегирем, бо мо мегирем. хай тухм яке мегирам, яке намегирам. тухм гирифтам. равған қати оливковое масло, растительное масло, фасоли ана якта печенюшки мегирем. ҳар рӯз янамо чипс обязательно бояд бигирам. гудако бе чипс намешава. баъд чой гирифтем. фруктовый нахал тест барои бегаҳ дам мекунем. гудако нағз мекунад. баъд тест тайёри нахали супчики гирифтем. якта крахмал гирифтам. лента дуромада будем. картофелный крахмал гирифта будем. якта жувачка гирифтем. баъд инами қак сабзиш кам буде, камтарак сабзи, я 4 дона помидор. тамом. бодиринг доштем. инами қа хариди ирӯзаи мо буд. продукта бисёр чизмон буд. хай чизое ки барои бекор мемонӣ мехӯрӣ ку ҳам хеле чизо гирифтем. тамом. руған доштему. руғани як бор ячи пухтагӣ, як бор картошка жарид кардагӣ. ухалира шаварм уха дӯст намедора. барои вай руғани тоза гирифтам барои хӯрок кардан. ина мехел. мо ҷада хамири чигалда кардагим. насиб боша ҳозир камтарак дастомона равған када ҳамеро кулчача када мегирем. баъд ма кадагиум ира хамиршам нишон додагиум. тарзи дачи кадан ма нишон надода будум. гуфтан дачи кади ма асосан да тиёрка кадагӣ будум. ҳамо тиёркаи хеле дора ку шакл дора. давай када будум. ҳозир боша мехоҳам да инаи суши кунак бикунем ку чӣ хел мешава. якумо зиёро мегирам. иҷода меҳмонам ҳамаша камтарак дам мегира. баъд сар мекунем. хеле даи тов дода мемонему дар руған мепазем. ира кулула када мемонем. я ҳамаша то кулула мекунем. уснуш дам мегира. бо уснуша тоида тов метем ҳами хел мегзарада и дам мегира хушрубо. хамир наврасидагӣ.
این خمیر را نه سوست میکنیم نه سخت نمیخره میخی خوش رو. اینم خیلی کوچک کردیم فرق نداره اگرم خیلی کندم رو پرتوید هیچ گپ نداره. این خیلی شرط نیست کلچچه باشده هواره. بعد دایش دیسته وقتی که این خیلی کم تر میکشی و میشوه خوش رو ده. اینم خیلی میکنیم تو غور میشوده هم خیلی کده مانده میگیریم اکوی اینم خیلی دامو جایی که میکدیم در قشلقمو هم خیلی مخصوص رنگی رفیده برین داشتن ای ای سوشو که هسته کم ترک دوشورتره. بعد همو چم میشه بخوده تیورکا دامو جایی چشم میکدم به حد زور بود ویم نه خیلی میشه که میگیری باید درونش هم جای چلکاش شکافک بمونه. اینم خیلی وزی همش هم خیلی میکنیم دم میگیره و بعد پخته میگیریم شونه همش هم میکنیم میشیم بعد روغن میمونیم گرم شود روغنی گرم که اگه میاندازیم میگیریم. بسیار آدم ها ایره دا ایدگردک میکنن نه که ما به حد بسیار میکنیم همی یا موقع دو بارم سه بارم قدم میگیریم به حد نغز میبینم گودکو. اینم خیلی پخته گرفته استیم برای چی نمیدونم ویدیوش در ویدیو خوش رنگ نمیوه. این وزیره اینجا دا قندو کدگیم قندو میریزیم شه چی کدام میگیریم پخته گرفتن میگیریم موندگیش با نشون میتیم تو. این خیلی چیگالداکوی شیرینه که ما تیار شد به حد به مزه حتما تیار کنید. در خمیرش شیر قطی روغن دروژ تمام دیگه یگان چی در کار نیسته. برای شیرین کردنش بالاش تا قندو میکنی او قطی شکر به حد به مزه حتما تیار کنید شما. دوستان عزیز و مهربان برای خوراک شام آش با تاک انگور کردیم. یه بار نشان داده بودم تاک انگور رو ما بچه میکنم در ولاگای پیشمانه هسته آش کردیم بعد تاک انگور رو در بالاش هم خیلی چیندم و ماندم این تاکاش رو گرفتم آش به نهایت هم به مزه آمده بودم تاکای انگور به نهایت به مزه اینم خیلی کشیدیم به ما اشتیای طعام کسی خورده است اشتیای طعام تا ولاگ آینده در پناه خدا باشد. خداوند نگهدار علیه ما و شما باشد. خیر دوستان عزیز.